أما بعد، يا من بدا جمالك من كل ما بدا، بعد ہزار جان مقدس ترا فدا، ما إن مدحت محمدا بمقالتي، لكن مدحت مقالتي بمحمد. صلی اللہ علیہ وسلم۔ أعوذ بالله السميع العليم من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. كلا إذا بلغت التراقي وقيل من راق وظن أنه الفراق والتفت الساق بالساق إلى ربك يومئذ المساق۔ پیارے بزرگو، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے۔ اللہ سوہݨے دی حمد، نبی سوہݨے دے درودیں توں بعد دعا کرو، اللہ کریم تساݙا ساݙا ایں پاک محفل اچ مل ٻہݨ اپݨی بارگاہ اچ قبول مقبول فرماوے۔ آمین۔ پیارے دوستو، اے تہاکوں علم ہے جو اے محفل قل خوانی دی ہے۔ اساݙے محترم بزرگ عاشق رسول جناب قبلہ ڄام محمد رمضان صاحب دی مامی صاحبہ جیڑھی ہیں دنیا کوں چھوڑ ڳئی ہے، دلوں دعا کرینداں اللہ کریم اوں بی بی سئیݨ دی بخشش فرماوے۔ اللہ کریم اوں بی بی سئیݨ دے گھر والا، اولاد، تمام رشتہ داریں دی خیر فرماوے۔ نبی سوہݨے دے رنگے ہوئے کامل فرمیندن، مینہ وس پوے تاں زمیندار خوش تھیندے، دھپ نکلے تاں دکاندار خوش تھیندے، تے جݙاں مٹھے محمد دا ذکر ہووے ولا ایماندار خوش تھیندے۔ الحمدللہ ہݨ تاں ایمانداریں دا مجمع ہے، سارے ایماندار ٻیٹھو، ولا ایمانداری دا ثبوت ݙیندے ہوئے ہک دفعہ تاں سبحان اللہ زور دا کرو چا۔ نبی سوہݨے دے رنگے ہوئے، میں تہاݙے سامݨے چند آیتاں تلاوت کیتیم، جیندے وچ اللہ سئیں موت دا منظر بیان کیتے۔ تے جے اگر سبحان اللہ دی کنجوسی نہ کرو تاں ولا تاں ترجمہ کروں چا جو ٹائم مختصر ہے، تے میں ایہو صرف تہاکوں سمجھیندے سمجھیندے ٹائم تھی ونڄے تاں ول چس نہیں بݨنی۔ سبحان اللہ زور دا آکھو چا۔ عرشیں والا رب فرمیندے، کلا اذا بلغت التراقي، فرمائے جیڑھے ویلے او وقت آوسے جݙاں روح نکلݨ والا ہوسے، جݙاں روح ڳلے تک آوسے، وقیل من راق، فرمائے نے جتنی رشتہ دار ہوسن، دوست احباب ہوندن، او پریشان تھی ویندن، وے یار کوئی دم آلا سݙواوو، وے دم ایندے اتے کرواوو، سورت یاسین دی تلاوت کرواوو، اوکھا تھیا پئے ایندی جند چھڑواوو۔ فرمائے نے سارے پریشان ہوندن، یار ہݨ کوئی دم درود آلا سݙواوو، ایندے اتے دم کراوو۔ اے ہݨ ای ݙیہدا ہوسیں، جیڑھے سڄݨ دے آخری وقت ہووے، روح نکلݨ آلا ہووے، ولا آہدن میاں حافظیں کوں سݙو، سورت یاسین پڑھن تے روح پرواز کر ونڄے۔ اساݙے حافظ وی بس سورت یاسین ہیں واسطے رکھی کھڑن، جو جیندی روح نہ نکلسے، بس یاسین چا پڑھسوں تے مر ویسے۔ جیڑھے بندے تے چار بندے چا پڑھن سورت یاسین، آکھیسی ہݨ تاں مرے ہی مرے، ہݨ نہیں بچدا۔ چار واری سورت یاسین تلاوت کیتی ڳئی ہے۔ میں آکھیا وے ڳالھے نہ بݨو، قرآن شریف مارݨ نہیں آیا، اے تاں مردے کوں جیواوݨ واسطے آئے۔ لیکن سورت یاسین کیوں پڑھویندوں؟ فرمانے ہیں واسطے پڑھویندوں جو جیڑھی موت دی سختی ہوندی ہے، جیڑھی اوکوں پریشانی ہوندی ہے، تکلیف ہوندی ہے، اللہ دے قرآن دی تلاوت کرن تے تکلیف دور تھی ویندی ہے۔ فرمانے جیں ویلے او وقت اوسے، روح ڳلے تک اوسے، سارے پریشان ہوسن، میاں ہݨ کوئی دم درود والے سݙو، اے دم کرے تے وی تکلیف دور تھیوے۔ وظن أنه الفراق، فرمانے جیندی روح نکلݨ والی ہے، او ہݨ غالب گمان کر گھندے، یار ہݨ میݙی روح مکلا ویسے، ہݨ رب دا ٻانھا اتھوں جھوک لݙا ویسے، ہݨ ملک الموت میݙی روح کڈھیسے، میکوں زندہ رہݨ نہ ݙیسے۔ جیڑھے ٻچے کوں ݙیکھ تے جیندا ہم، ہݨ میں کنوں ہنیں کوں نکھڑیسے۔ ول ٻچہ ملݨ نہ ݙیسے، رشتے داریں کنوں نکھڑیسے۔ بڑی محنت نال کوٹھی بݨائی ہم، اتھاؤں کڈھیسے۔ ایں جہان تے میکوں رہݨ نہ ݙیسے۔ والتفت الساق بالساق۔ فرمانے اتنی تکلیف ہوسے، پنیاں پنیے وچ رل ویسن، اے بھی پنی، اے بھی پنی اچ پیوست تھی ویسے۔ إلى ربك يومئذ المساق۔ مولا فرمیسے، اوئے بندہ ہݨ تاں آوݨا ہی آوݨا ہی، ہݨ کیݙے ویسے، ہݨ تاں میں کنے آوݨا پوسی۔ اوئے یاد تاں کر، جݙاں مؤذن بانگ ݙیندا ہا، نماز ݙے تیکوں سݙیندا ہا، آہدا ہاویں رزق کماواں، دکان چلاواں یا رب دی نماز تے آواں۔ او جیڑھے ٻچے سانگے نماز چکیندا ہاویں، رب کوں رسیندا ہاویں، آکھ ٻچے کوں ہݨ تیکوں ملک الموت کنوں چھڑواون، آکھ واروں تھی تیکوں موت کنوں بچاون۔ ایمان نال آکھاں، بچوا سڳدے کوئی؟ جیڑھے سر لݙیندو تے سبحان اللہ نہ آکھیندے، تساں تکڑے وے، بچوا گھنسو۔ نبی سوہݨے دے رنگے ہوئے سر نہ لݙو، زبان کوں چولو۔ اگر تہاکوں کہیں آکھیا ہووے جو سر لݙݨ ثواب ملدے تاں ول تاں زور زور دا لݙو۔ تے جے اگر آکھن جو سر لݙݨ ثواب نہیں ملدا، زبان کوں چولݨ نال ثواب ملدے، بھلا ٹھر تے تاں سبحان اللہ آکھ چا۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، اے سر وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے، اے زبان وی اللہ سئیں دی ݙتی نعمت ہے۔ پر اڄ ایں محفل اچ پکا تے ونڄ جو ملے کیوں ہن؟ اللہ سئیں سر ݙتے اپݨے اڳوں جھکاوݨ دی خاطر، زبان کوں پیدا کیتے سی یار دے ذکر اچ الاوݨ دی خاطر۔ تے جیڑھی بݨی محبوب دے ذکر کیتے ہے، اتھ کنجوسی کریسیں تے کتھاں الیسیں؟ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، کوئی کائنا چھڑوا سڳسے، آخر ونڄݨا تاں ضرور ہے۔ ولا خدا دی قسم، جیڑھا ہی زندگی دے وچ رب رسول کوں منیندے، او مردا بعد وچ جنت دیاں چابیاں چا تے ویندے۔ ہݨ حضور سئیں دے رنگے ہوئے، قرآن آہدے اتنی تکلیف ہوسے، پنیاں پنیے وچ پیوست تھی ویسن، پنیاں پنیے نال رل ویسن۔ لیکن حضور فرمیندن، اوئے میݙے غلامو، گھبراوݨ دی ضرورت کوئی نہیں۔ او موت کنوں او گھبراوے، جیڑھا مدنی دا غدار ہووے، جیڑھا نبی دا نمک مردار ہووے، او کیوں گھبراوے؟ جیڑھا عاشق سرکار ہووے، جینکوں مردے وی مٹھے محمد دا دیدار ہووے۔ حضور فرمیندن، کوئی تکلیف کائنا تھیسے۔ فرمائنے، اے جیویں اٹا رسیا رکھیا ہووے، تے وچ وال ہووے تے وال کوں کڈھ گھنو، کوئی تکلیف نہیں تھیندی۔ فرمیندے، مومنا، تیݙی روح ایویں نکلسے، پتہ ہی کائنا لڳسی۔ سبحان اللہ۔ بلکہ سرکار دو عالم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دی حدیث مبارکہ ہے، حضور سئیں فرمیندن، جیں ویلے مومن دی روح نکلݨ والی ہوندی ہے، موت دا فرشتہ آندے تے آہدے، او مومنا، اے پھل گلاب دے سنگھ تاں سہی، کوں کیجھی سوہݨی خوشبو ہے۔ فرمیندے، جیں ویلے او خوشبو والا پھل ݙیہدے، او خوش تھیندے، یار اے پھل گلاب دا، اے تاں میݙے سوہݨے محمد دے پسینے چوں بݨیا ہویا ہے، ݙے ہاں میں سنگھاں۔ فرمیندے، سنگھدے اوندی روح علیین وچ پڄ ویندی۔ سبحان اللہ۔ بھلا ایمان نال آکھاں، سنگھدے جو روح پرواز کر ونڄے، بھلا ہی تکلیف تھیسے؟ اڄاں نی نفع لیندے یار، قسم چائی ہے جو نسے لیندے۔ پر قسمت دی ڳالھ ہے جو چوک تے ٻہیں تاں زور دا لیندی، ہوٹل تے ٻہیں تاں زور دا لیندی، دیرے تے ٻہیں تاں زور دا لیندی، نبی سئیں دی محفل اچ نہ الاویں، ول تیݙی زبان دا تاں کوئی فائدہ کائنی۔ ول تاں آکھ اللہ سئیاں، او گنگا ہوواں ہا۔ قیامت والے ݙیہاڑے گنگے تاں آکھیسن اللہ سئیاں، سبحان اللہ، ہیں واسطے کائنا آکھیا سے جو زبان کائنا ہئی۔ آپاں زبان والے کیا آکھسوں جو ہئی تاں سہی، کنجوسی ہئی۔ ایمان نال آکھاں، سبحان اللہ زور دا کرݨ نال، ہک واری سبحان اللہ کرو، 90 گناہ معاف تھی ویندن، 90 درجات بلند تھی ویندن، 90 نیکیاں مل پوندن۔ تے خدا دی قسم جنہاں گناہ گھٹدے پئے ہوون، نیک عمل ودھدے پئے ہوون، سوہݨا نبی خوش تھیا ٻیٹھا ہووے۔ ہݨ حضور سئیں فرمائے، اٹے چوں وال کڈھݨ آنگے مومن دی روح نکلݨ ویلے اونکوں تکلیف کائنا تھیسے۔ ہک اللہ دے پیارے کوں نبی سئیں دی خواب وچ زیارت تھئی۔ اوں آکھے، خواب دے وچ میں عرض سݨائی، یا رسول اللہ، صدقے ونڄوں یا حبیب اللہ، میݙا سوہݨا، اے تہاݙی حدیث ہے، ایویں فرمائے وے جو مومن دی جیڑھی روح ہے، اٹے چوں وال کڈھݨ آنگے پتہ ہی کائنا لڳسے۔ فرمائے نے، ہا، میݙی حدیث ہے۔ اوں آکھے، سوہݨا، ہک پاسوں قرآن ہے، ہک پاسوں تیں محمد دا فرمان ہے۔ سوہݨا، ساݙا ݙوہائیں تے ایمان ہے، غلطی اتھاں وی کائنی، غلطی اتھاں وی کائنی۔ لیکن قرآن آہدے تکلیف ہوسے، پنیاں پنیاں وچ پیوست تھی ویسن۔ سوہݨا، توں فرمیندیں جو تکلیف نہ تھیسے، پتہ ہی کائنا لڳسے، اٹے چوں وال کڈھݨ آنگے روح نکل ویسے۔ سوہݨا، سمجھ تاں نہیں آندی پئی۔ فرمائے نے، جے سمجھݨ چاہیں، تیݙے سوال دا جواب سورۃ یوسف دے وچ موجود ہے۔ فرمائے نے، جیں ویلے میکوں جاڳ تھئی ہے، سورۃ یوسف دی میں تلاوت فرمائی ہے، ہک واری پڑھیم، ݙو واری، چار واری، فرمائے نے، میکوں سمجھ نہیں آئی۔ ول آکھیم، قرآن آہدے، فاسألوا اہل الذکر ان کنتم لا تعلمون۔ قرآن آہدے، جیڑھی ڳالھ دی سمجھ نہ آوے، جیڑھے مسئلے دی سمجھ نہ آوے، ول عالمیں کنوں پچھے جو، عالمیں دی منت کرے جو، ول انہیں کنوں پچھ تے آوے جو، میکوں سمجھ نہیں آندی، اہل علم کنوں ونڄ تے پچھاں۔ ہک عالم کنے ویندے، آہدے، یار، میݙی رب قسمت چمکائی ہے، میکوں مٹھے محمد دی زیارت تھئی ہے۔ میں مدنی کوں عرض سݨائی ہے، مدنی فرمائے، جیڑھا سوال پیا کریندیں، ایندا جواب سورۃ یوسف وچ موجود ہے۔ میں کئی واری پڑھیم، میکوں سمجھ نہیں آندی۔ عالم مسکے، آہدے، وے یار، جواب تاں ہے، پر تیکوں پتہ جو نہیں لڳا۔ سئیں، او کیویں ہے؟ فرمائے نے، توں آہدیں قرآن آہدے تکلیف ہوسے، مدنی دا فرمان ہے تکلیف نہ تھیسے۔ ایندا جواب سورۃ یوسف وچ موجود ہے۔ او ہوندے وچ قصہ موجود ہے، جݙاں بی بی زلیخا حضرت یوسف دی عاشق تھئی ہئی، جݙاں دل حضرت یوسف توں لٹوائی ہئی، ڳلی ڳلی وچ مصر دیاں کراڑیاں کلاں وڄا کریندیاں ہن۔ اڑی مل خرید تے عاشق تھئی ہے، اڑی غلام دے اتے دیوانی تھئی ہے۔ جݙاں ایہا خبر بی بی زلیخا دے کنے ڳئی ہے، بی بی زلیخا انہیں سارے کوں سݙویندی ہے، دسترخوان وچھیندی ہے، چاقو تے فروٹ وی رکھیندی ہے۔ قرآن آہدے جیڑھے ویلے حضرت یوسف دی خدمت اچ بی بی زلیخا آئی ہے، آہدی ہے، سوہݨا، میں جتنی ڳالھیں کریندی ہم، میݙی ہک ڳالھ ہی نہیں منی، پر ہݨ میݙی عزت تے داغ پیا لڳدے، ہݨ منت لا چا، ہک واری انہیں کوں چہرہ ݙکھا چا، میݙے مہݨے تاں مکوا چا۔ چل یوسف کر روشن خانہ، تے خواہش ہووے اڄ پوری، طعنے مارݨ والیاں ظالم ویکھ لوِن مکھ نوری۔ سئیں مہربانی کرو، سئیں میݙے مہݨے مکواؤ، ہک دفعہ انہیں کوں چہرہ ݙکھاؤ۔ آپ آسمان ݙے منہ کیتے، مولا زلیخا آہدی ہے ڄل، تیݙا کیا فرمان ہے؟ کیوں جو ساݙا ایمان ہے، نبی او تاݨی او کم کریندا کائنی، جے تاݨی آرڈر میݙا رب ݙیندا کائنی۔ اللہ سئیں فرمائے، میݙا نبی یوسف ہے تاں تیݙی دیوانی، ہݨ ایندی چادر تے داغ لڳدے، سوہݨا ونڄو پئے۔ آپ فرمائے نے، زلیخا، ڄل میں ڄلݨ کیتے تیار ہاں۔ فرمائے نے، جیڑھے ویلے آپ فرمائے نے میں ڄلداں، پاک بی بی آکھے، سوہݨا ہک لحظے تاں رک ونڄو۔ فرمائے نے، کیوں رکاں؟ آکھے، سوہݨا جے میں کنوں پچھیں توں تاں ݙاڈھا سوہݨا ہیں، پر میں آہدی ہاں ہک واری غسل فرماؤ چا، کپڑے نویں وٹاؤ چا، سرمہ وی پاؤ چا، کنگھی وی زلفیں کوں ݙیو چا۔ سوہݨا تاں ݙاڈھا ہیں، پر ایمان آلیاں تاں کائنی، ہن تاں کراڑیاں، متاں ݙیکھن تے نبی دی ذات اچ عیب کڈھن۔ خدا دی قسم، مومن نبی سئیں دے شان دے وچ، حضور دی ذات دے وچ عیب نہ ڳولیسے، جݙاں ہی ڳولیسے، بے ایمان ڳولیسے۔ واہ واہ۔ اساں آکھیندوں نبی دے بے ادبو، خالی آہدو جو نبی نور نہیں تے صرف بشر ہے۔ اساں منیندوں جو سوہݨا نبی سئیں بشر ہے، خالی بشر نہ آکھ، اساݙا سوہݨا نبی بشر ہی ہے، رب دا نور ہی ہے۔ اساں آہدوں ݙٹھے وے نبی سئیں کوں؟ جے ݙیکھو ہا، خدا دی قسم عیب نہ کڈھو ہا، جندڑیاں حضور تے گھولو ہا۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے۔ فرمائے نے، ہر محب آہدے محبوب جو ݙیکھن لوگ، گلہ نہ کرن، تعریف کرن۔ اللہ سئیں اپݨے نور اچوں اپݨے یار کوں بݨائے، حضور سئیں کوں بݨا تے آکھے، محبوبا پٹھݨا تاں تیکوں ہے، پر حالی دیر کر۔ حضرت آدم سئیاں حالی توں پیا ونڄ، حضرت نوح نبی حالی توں پیا ونڄ، ابراہیم نبی سئیں توں پیا ونڄ۔ ونڄو تے میݙے یار دیاں شاناں سݨاؤ، میݙے یار دی آمد دے جشن مناؤ، ول یار کوں بھیڄیساں۔ اللہ سئیں فرمائے، محبوبا پٹھݨا تاں تیکوں ہے، پر میں آہدی ہاں، میں آہداں، تیݙا چہرہ والدحیٰ دا بݨیساں، واللیل دیاں زلفاں بݨیساں، ما زاغ البصر دیاں اکھیں بݨیساں، الم نشرح دا سینہ بݨیساں، گھر دلبرا تیݙا مدینہ بݨیساں۔ میں آہداں سوہݨا، ݙیکھݨ آلے ݙیکھن تیکوں تے منن میکوں۔ ہیں واسطے عاشق آہدن، کریما تیرا رخسار حق نما ہے، یا آئینہ ہے جمال حق کا، کہ جس نے دیکھا ہے تجھ کو صاحب، خدا کا ملنا محال کیا ہے۔ میں ایہا ڳالھ پوری چا کراں جے تک لنگر امدے، ٹائم تھی ونڄے۔ ٹائم تھی ونڄے تاں ولا عاشق نہ سبحان اللہ تھڄوں نہیں کریندے، جو سبحان اللہ کہو تاں کھنج ویسے۔ پر یارو، میݙی خاطر سبحان اللہ نہ آکھو، رب رسول دی خاطر آکھو۔ اے اللہ سئیں دے محبوب دے ذکر اچ ٻیٹھی تے علماء ٻیٹھن اتھاں، پچھ انہیں کنوں سبحان اللہ دا معنی تھیندے جو اللہ پاک ہے۔ تیݙے میݙے آکھݨ نال پاک تاں کائنا تھیسے، لیکن اللہ سئیں دا پاک ہا، ہے، ہوسے۔ لیکن جیں ویلے بندہ آکھیندے اللہ پاک ہے، فرشتے آکھیندن، مالک الملکا، تیݙا بندہ آہدے میݙا اللہ پاک ہے۔ اللہ سئیں فرمیندے، فرشتو، ولا کیا ہے؟ انعام ݙیوائے۔ اللہ سئیاں توں مالک ہیں۔ فرمیندے او آہدے اللہ پاک ہے۔ اونکوں آکھ مبارک ہووی۔ اللہ فرمیندے میݙا بندہ ہر گناہ کنوں پاک ہے۔ سبحان اللہ آکھی میں تیݙے گناہ بخش چھوڑے۔ پر جے تاݨی لنگر امدے اتھاں دا آپاں ذکر کرنے والا ٹھر تے سبحان اللہ آکھو ٻیٹھے۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے، میں عرض ٻیٹھا کرینداں جو پاک بی بی زلیخا آکھے سوہݨا نویں کپڑے وٹاؤ چا، سوہݨے بݨے ڄلو، سوہݨے تاں ݙاڈھے وے۔ ہن جو کراڑیاں متاں کوئی عیب ڳولن، سوہݨے کپڑے پا تے بݨ جل تے ڄل محبوبا۔ جیڑھے ویلے یوسف علیہ السلام کوں گھن تے آئی اے، فرمائے پردے دے پچھوں لکا کھڑائس، آکھے ݙیکھاں تاں سہی، ہݨ مایاں بیبیاں کریندیاں کیا ٻیٹھن؟ فرمائے جیں ویلے پردے کنوں ݙٹھم، او ہݨ فروٹی چئی ٻیٹھن، چھری وی چئی ٻیٹھن، کپیندیاں پن۔ میں آکھیم واہ واہ سوہݨا ربا، ہیں موقع دی تاں انتظار ہے۔ فرمائے اچانک پردہ ہٹائے، آہدے او مصر دیاں کراڑیاں، ݙیکھو میݙے یوسف کوں، طعنے ٻیٹھیاں ݙیندیاں ہاویں۔ خدا دی قسم، جݙاں اچانک دید انہیں دی یوسف نبی دے حسن تے پئی اے، چھری انگلی تے مڑی ڳئی اے، انگلی کپیندیاں پن، خون نال جھولیاں بھریندیاں پن، پر بیبیاں ݙیکھ تے خوش خوش تھیندیاں پن۔ مسلمانو، عورت دی ذات بے صبری ہے۔ کنڈا او وی کوں لڳے، دھاڑ او وی دی نکل ویندی ہے۔ ݙاتری او وی کوں لڳے، چیخ او وی کڈھیندی ہے۔ بے صبری قوم عورت دی ہے، لیکن قسم رب دی، ہݨ حضرت یوسف دا حسن سامݨے ہے۔ انگلی کٹیج ڳن، خون نال جھولیاں بھریج ڳن، پر او بیبیاں ݙیہدے ٻیٹھن، خوشی تھیندیاں ٻیٹھن، ٻیٹھیاں آہدن قلن حاشا للہ ما ھذا بشرا ان ھذا الا ملک کریم۔ فرمانے نی زلیخا، کون آہدے جو اے بشر اے، کون آہدے جو انسان اے؟ اساں کنوں جے پچھے، اساں توں عزت آلا فرشتہ اے۔ واہ واہ، سبحان اللہ۔ مسلمانو، جے تاݨی یوسف نبی کوں کائنا ݙٹھا نے، آہدیاں ٻیٹھیاں ہن نوکر اے، غلام اے، جیں ویلے ݙٹھے نے، ولا ٻیٹھیاں آہدن نوکر ہی کائنی، غلام ہی کائنی، بشر ہی کائنی، اے تاں رب دا عزت آلا فرشتہ ہے۔ سبحان اللہ۔ خدا دی قسم جے محبوب کوں ݙیکھے نا، ولا بشر بشر دی خالی رٹ نہ مارے نا، ولا آکھے نا محبوب رب دا، اساں جندڑیاں گھلیسوں تاں محمد تے گھلیسوں۔ میݙے سوہݨے نبی سئیں دے رنگے ہوئے عالم ہݨ پچھیوں سوال کرݨ والے کنوں، جو نبی سئیں فرمائے جو جواب ہیندے وچ ہئی، تے جواب ہی ہوئی میکوں ݙساں۔ جیں ویلے انگلی کپیاں ہن، ہاں سوہݨا کپیاں ہن، خون نکتا ہا، ہاں سوہݨا خون ہی نکتا ہا۔ فرمائے نے ݙساں وے درد تھیا نے، سوہݨا درد کائنا تھیا نے؟ فرمائے نے درد تاں تھیا نے، محسوس کائنا تھیا نے۔ واہ واہ، سبحان۔ بس صحیح کیوں محسوس کائنا تھیا ہا؟ فرمائے نے منݨا پوسے جو سامݨے یوسف دا حسن جو ہا۔ کامل فرمیندن، وے جیندے سامݨے یوسف دا رخسار ہووے، انگلی کٹیجݨ کنوں روح بیزار ہووے، تے جیندے سامݨے مدینے دا تاجدار ہووے، مرݨ ویلے اوندا عاشق کیوں بے قرار ہووے۔ فرمائے نے مدنی فرمیندے پن، جواب ہی ہوئی، انہیں دے سامݨے یوسف آئے، انگلی کٹن تے پتہ ہی نہیں لڳا۔ جݙاں میں محمد سامݨے ہوساں، فرمائے نے روح نکلسی، تکلیف ہی نہ تھیسی۔ سبحان اللہ۔ اسیں حسین حضور سئیں دیدار تھیسے محبوب دا۔ خدا دی قسم، میݙے آقا کریم فرمیندن، او موت کوں مصیبت نہ سمجھے جو، اے جیڑھی موت ہے، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ موت ہک پل ہے، جتھوں لنگھݨا خدائی کول ہے۔ اے او پل ہے، جیڑھی محب کوں محبوب ملیندی ہے، جیڑھی امتی کوں رسول ملیندی ہے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن تے ویندی ہے۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، ضیاء۔ کائنی۔ تے جݙاں ہیں پل کنوں بندہ سدھا آمدے، مٹھا محمد دا دیدار ہی تاں پا آمدے۔ اللہ سئیں حاضری قبول مقبول فرماوے۔ اللہ سئیں مرحومہ بی بی the بخشش فرماوے۔ اساݙے جام رمضان صاحب، اللہ سئیں انہاں کوں تندرستی نال لمبی زندگی نصیب فرماوے۔ اساݙے محترم جناب قبلہ عاشق رسول بزرگ، اساݙے جام منظور احمد صاحب، اللہ سئیں انہاں دی گھر والی دے درجات بلند فرماوے۔ اللہ سئیں انہاں کوں صبر جمیل عطا فرماوے۔ باقی رشتہ دار ٻچیں دی خیر فرماوے۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.